خان صاحب اللہ دنا یہ تیرے کو میں ہاتھ پہ بنے نا کان پہ نہ پہنا خدا دنا ساری جان چھوڑ دے اللہ دنا ساری جان چھوڑ دے میرا بھرا ون کے باہرلے ملک ون کے بعد سکون دا آپ ہی سا گن سانو سا گھنوں دے میرا بھرا ساری غیرت کونی جاگنی ساڈا شعور کونی جاگنا اللہ سانو تعلیم دی لوڑ ہی کونی سانو شعور دی لوڑ بھی کونی سانو ضمیر جگاؤن دی لوڑ ہی کونی لالا انہیں کھپ دا ودے وان کے تھیں بار لے ملوک وان کے پناہ چگین میرے بھرات سکون نال سام آپ ہی سکون کار سانو سکون کراؤن دے اسا کونا نکل دے پہ میرے بھرات سانو غلامی قبول ہے سانو مہنگائی بھی قبول ہے سانو کرپشن بھی قبول ہے سارے جے جے لیڈر ہیں میرے بھرات سانو قبول ہیں سان نہ کھپا میرے بھرات عمران خان اڑے مریم نواز کیڑا بیان دیتا ہے اس آخر میں جلے اے سی دگو بیٹھی ہونی آنا مینوں پکھا دگو بون والی غریب عوام یاد آ ویندی ہے وہ سارا نک پہ کپیندی ہے خدا دا بندہ لیکن اسا وت بھی سکون چاں اسا وت بھی مزے چاں سانو جو کوئی گل بھی مندی نہیں لگدی میرا بھرا سانو غلامی قبول ہے سانو ہر شے قبول ہے کتھے من کے کو کاروبار کر کتھے فیکٹریاں کر باقی تین دا نہ کاروبار دی لوڑ ہے نہ فیکٹری دی لوڑ ہے اللہ دا دتا تیرے کول اتنا ہے کیوں سارے پیچھے لگا پے ہیں یار تو ہی ون کے دو جھار میرا بھرا کرخانے لا فیکٹری لا سارے کھپانے تو کیے کھپ دا دیں سانو کوئی لوڑ بھی کونی میرا بھرا اسا ایسے ملوں کے جوان تھا ایسے ملوں کے جیسا پیدا تھا غلامی سارے خون ہے میرا بھرا اسا شہید نو شہید نہ آک سکدے اسا گنہگار نو گنہگار نہ آک سکدے چور نو چور نہ آک سکدے ہاں ایک کام اسا بلا ڈاڈا کر سکدے پوچھ کیڑا میرا بھرا کوئی غریب اگر گناہ کرے سی چوری کرے سی پٹھا کام کرے سی اسا لہا کے انسان جتی ਉਹਦੀ ਤ੍ਰਿਕੋਲ ਛੇਲ ਗਿਣਸਾਂ ਪੂਰੇ ਸ਼ਹਿਰ ਜੋ ਨੂੰ ਗਿਲਸਾਂ ਪੂਰੇ ਸ਼ਹਿਰ ਜੋ ਨੂੰ ਬਦਨਾਮ ਕਰਸਾਂ ਸਾਡੇ ਮੁਲਕ ਵਿੱਚ ਕੋਈ ਵਡੇਰਾ ਗਲਤੀ ਕਰੇ ਸੀ ਸਾਡੀ ਜ਼ਰੂਰਤ ਕੋਨੀ ਮੇਰੇ ਸਮੇਤ ਕੋਈ ਗੁਨਾਹ ਕਰੇ ਸੀ ਮੇਰੇ ਸਮੇਤ ਸਾਡੀ ਜ਼ਰੂਰਤ ਕੋਨੀ ਅਸਾਂ ਉਹਨੂੰ ਅਕਸਾਂ ਵਿੱਚ ਗੁਨੇਗਾਰ ਹੈ ਕਿਉਂ ਅਸਾਂ ਬੁਜ਼ਦਿਲ ਹਾਂ ਅਸਾਂ ਡਰਦੇ ਹਾਂ ਅਸਾਂ ਗੁਲਾਮ ਹਾਂ ਮੇਰਾ ਭਰਾ ਉੱਕਾ ਖਪਦਾ ਵਧੇ ਮੇਰੀ ਇਹ ਨਸੀਓ ਥਈ ਨਿੱਕਾ ਭਰਾ ਸਮਝ ਗੇਨ ਇੱਕ ਆਮ ਜਿਹਾ ਸ਼ਹਿਰੀ ਸਮਝ ਗੇਨ ਇਹ ਸ਼ੇ ਸਮਝ ਗੇਨ ਇਹ ਰਿਕੁਐਸਟ ਹੈ ਵਾਸਤੇ ਖੁਦਾ ਦਾ میرا بھرا ساری جان چھوڑ ون اسا تے تے راضی اللہ تیرے تے راضی ہوے لالا تو ساڈے بالاں دے بارے نہ سوچ اسا آپ اپنے بالاں دے بارے نہ سوچیں دے تو ساڈے بالاں دے بارے کیوں پے سوچے نے اسا نہ انہاں نوں پڑھوینے آ نہ اسا انہاں نوں کوئی اچھی تعلیم دلوینے آ اسا ہی غلام وڈے تھایا ساڈی اولاد دی غلام وڈی تھی سی میرا بھرا انہی جو کھپڑے کاند نال کھپدا دے کچیاں کنداں نال کھپدا دے میرا بھرا اسا چوری کر کے کھا گن سا اسا کشکول چا کے پین کے کھا گن سا عزت نال اسا روٹی نہ کھا سکدے نہ اسا کھانے کنا تک تیرے تے راضیاں تے جتنا جگاونا جگا کے تے اسا یہ کچھ مسے جاگنا میرا بھرا اوکا کچیاں کنا نال کھپنا من باہر لے ملو لگا من میرا بھرا تے ساری جان چھوڑ دے ڈی ٹھائی لالا من باہر لے ملو اپنی جان بنا اپنا کو کاروبار بنا جن ہر کو بڑائی پے اسا تھائی خوش ہاں میرا بھرا ساڈے کول نہ کھا اسا ہور نہ کھا سکدے